چھری نپ کے چھری چلاوݨی تے اوکوں حلال کرݨا، اے قصائی دا کم ہے، مولوی دا نہیں۔ ہݨ ایندا مطلب ہے قصائی افضل ہے؟ نہیں، او اوندا کم نہیں۔ او اوندا کم ہے، اوندا کم ہے۔ اوں فتویٰ ݙیوݨے، اوں ݙساوݨے بھئی ایندے وچ کتنی گنجائش ہے۔ اے چھری اتھاں نہ ہووے تے اتھاں ہووے۔ توجہ ہے یا نہیں؟ اچھا، جیڑھے چپ کر ڳئے ہو، تساں تاں بہتر ڄاݨدے ہو۔ اے چھری اتھاں چلݨی تے اتھاں چل ڳئی تاں حرام کیوں ہے؟ نیندرو جی، ترتیب غلط نہیں تھئی؟ جیڑھی جھا ہئی چھری دی، اتھاں چلی نہیں، کیونکہ اتھاں ہے ڳنڈھ، اگر اتھاں چل ونڄے تاں جسم وچوں پورے خون دا اخراج نہیں تھیندا، خون حرام ہے، تے او اوندا گوشت دے وچوں نکل ونڄݨا ضروری ہے۔ اے اگر چھری اتھاں چلدی ہے نا، اتھاں ہن ساریاں رڳاں، اتھاں چلدی ہے تے رڳاں کونی، اتھاں ساریاں رڳاں کٹیج ویندین، خون نکل ویندے، چھری صحیح چل ڳئی ہے، ہݨ حلال ہے۔ کوئی ناراض تاں نہیں تھی ڳئے جی؟ جی، ایویں کر کے تساں میکوں، اتنے بندے ٻیٹھے ہو، میکوں ݙساؤ چا سر، سر دی کتنے قسم ہیں؟ اساں تہاݙے تے سوال چا کروں نا تاں مولا دی قسم تاں مجلس وچ نہ آسو۔ میں سائیں قسماں تاں ہݨ میں ہی آکھ سڳدا کئی قسماں ہیں، لیکن سراں دی گنتی ہے پوری۔ کیکوں پتہ ہے سر دا؟ جیکوں نہیں پتہ او آہدے حرام۔ جیلے پتہ ہی کونی حرام دا کیویں پتہ تیکوں؟ توں میکوں سر دے ناں ݙسا بھئی کیڑھے کیڑھے سر ہن؟ انہاں دے او کے شے انترے سݙیندن کہ او کے شے ہن؟ میکوں مولا دے علمین دی قسم ہے، جیڑھا کجھ میں چیک کیتا ہے نا، سر ایویں نہیں ہوندا۔ توں بیٹھک تے آسیں تاں میں تیکوں ݙسیساں سر کے شے ہوندا۔ جیڑھا سر ہوندا ہے نا، سر دے وچ جیڑھا کجھ میں چیک کیتا ہے، یا دشمن اہل بیت تے لعنت ہے سر وچ، تے یا 14 دی تعریف ہے۔ ہاں، لوگ او آہدن چھڑی آئے۔ اے کوئی جیڑھا وݙا خان صاحب ہووے، اوندے کول پچھیں بھئی ایں سر دے وچ کیڑھیاں کیڑھیاں ڳالھیں ہن؟ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اور تساں ای تے ٻڈھڑے جیڑھے ٻیٹھے ہو، ہݨ تاں اے چیز ختم تھی ڳئی ہے۔ اڳے جیڑھے ذاکر قصیدہ مکا کے تے اتوں ہار رکھ کے تے وت ݙوہڑا پڑھدا ہے۔ ایویں ہر کوئی ایویں کریندا ہے۔ اے جیڑھی قصیدے دے اتوں ہا ہوندی ہے نا، اوندے چ ہائے ضرور ہوندی ہے۔ اے جیڑھی قصیدے توں ݙوہڑے واسطے ہا رکھیندی ہے نا، اوندے چ ہائے ضرور ہوندی ہے۔ اور میرے چھیواں آقا فرمیندے نے، ہائے دا تعلق میرے ݙاݙے حسین نال ہے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ میرے کول کہیں بندے پچھا ہئی، میکوں ناں یاد ہے، بندے یاد ہے، شہر یاد ہے۔ میں آکھو بھائی، میں تاں ذاکر ہاں، میکوں مولویاں تیکوں میں مسئلے ݙساواں۔ چلو پچھ گھدے تے تیکوں ݙسیندا میں۔ انہاں آکھیا جی ڈھول دے متعلق۔ میں آکھیا بابا تساں آپ درس دے نال ٻیٹھے ہو تے درس ہی وݙا سارا۔ بہرحال چلو تیں پچھے تاں میں عرض کر ݙیندا، میں جو مولا دا ذاکر ہاں، میں سید ہاں۔ ڈھول تے سر ہکا شے۔ سر ہے، گانے تے استعمال کر، حرام ہے۔ تلاوت تے کر، جتنی سوہݨی سر لا کے قرآن پڑھ، کوئی گناہ نہیں، ثواب ہے۔ جے کوئی تکلیف ہووے، مصر دے قاری چا سݨ، میں تیݙا منہ ݙیکھاں ولا پتہ نہیں۔ بولو۔ اوں سر نال گانا پڑھئی حرام ہے، اوں سر نال نوحہ پڑھئی ثواب ہے۔ ڈھول ہی ایویں ہے، شادی تے استعمال کیتے ہی حرام ہے، شبیر دے ذکر وچ استعمال کیتے ہی ثواب ہے۔ اور پرانے زمانے جݙاں میݙے مولا دا دور ہوندا ہئی، سپیکر والا کم ڈھول توں گھدا ویندا ہئی۔ اے مارو وڄیندے ہن، اے مارو ہی تاں ڈھول ہے۔ اگر مارو حرام ہے تاں مولا رضا دے حرم وچ روز شام ویلے کیوں وڄدا ہے؟ جیڑھے چپ ٻیٹھے ہو، تھوڑی جئی نیندر کر گھنو۔ ݙیکھو، تھوڑی جئی نیندر تک۔ بھئی، میں جو کئی دفعہ ڳیا مولا دے حرم تے شام ویلے ڈھول کیوں وڄدے؟ او اتھاں ہی نہیں، او مولا دے گیٹ دے اُتے کھڑ کے وڄیندے۔ وت حرام ہے تاں وت مولا رضا، مولا رضا ہر بندے دی اصلاح کریندے۔ کبوتراں دے متعلق آہدن، کبوتر مولا رضا دے حرم دے اتے ہن، انہاں کنوں کوں مارو جی، اے خراب کریندن جی، اے گنبد کوں خراب کر رہے ہن، کرنٹ چھوڑو، انہاں کوں زہر پلاؤ، یہ کرو، وہ کرو۔ جݙاں انہاں the planning کامیاب تھی ڳئی، بھئی کوشش کریندے ہن زہر پلیندے ہیں، تاں مولا رضا علیہ السلام نے انہاں نوں خواب وچ آکھا، زہر نہ پلاؤ، میں وعدہ پیا کریندے، گنبد تے وت نہ ٻہسن۔ جیڑھا اپݨے گنبد تے رہوݨ والے کبوتراں دے متعلق اتنا آکھ سڳدا ہے، او روز ڈھول وڄدا پیا ہوندا نہیں آکھ سڳدا۔ لیکن اتنی ڳل ضرور ہے، جݙاں اے مارو وڄدا ہے، اوندا ہک ٻیا ربط ہوندا ہے۔ دور دور توں مومن کوں پتہ لڳ ویندے جو اے مجلس دا مارو ہے۔ ایویں کر کے جݙاں کٹھے تھیوݨ دا مارو ہووے ہا، اوندا ٻی ترتیب ہوندی ہے۔ کوچ دا مارو وڄے ہا بھئی ہݨ 200 بندہ ہے، 400 بندہ ہے، خیمے لڳے پئن، ہک ہک ٻوہے تے ونڄ کے اٹھو بھئی ڄلدے ہیں، ٹائم لڳ ویندا ہے۔ اتھوں مارو ایہو جیہاں وڄیندے ہن، کوچ دا مارو وڄدا ہے، ہر کہیں کوں پتہ لڳ ویندا ہے، اٹھو بھئی تیاری ہو ڳئی ہے۔ ناراض تھی ڳئے ہو میرے خیال۔ میں ہݨ لمبا نہ تھی ونڄاں جناب، جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ بھئی مولا دے ذاکر دا مقام، دیبل خزائی ذاکر ہے۔ پڑھنا میں ڈھیر ہم ای جملے کوں، لیکن ہݨ بالکل کٹ کر کے کہ میں زیادہ ڳلاں کر کھڑاں۔ جئیں بندے دی دید میرے پاسے، دیبل خزائی قصیدہ لکھے، جیئں مدثر زندگی ہو، جیئں تساں لکھدے ہو قصیدہ۔ لکھ کے کئی کئی قصیدہ ایہو جیہاں ہوندے جو لکھ کے آہدے ہو، اللہ، اے جیہاں اڳے کوئی نہیں سے لکھا۔ ایویں آہدے ہو نا جی؟ ایویں ہوندے؟ دیبل خزائی جیڑھے قصیدہ لکھا ہے نا، ایویں پڑھ کے آکھے، اللہ اکبر، ایݙا وݙا سوہݨا لکھا ڳئے، جے تک اٹھواں امام کوں نہ سݨیساں، ٻیا کہیں کوں سݨیندے ہی نہ۔ اے قصیدہ چار دفعہ پڑھے، پہلی دفعہ پڑھے اس مولا رضا علیہ السلام دے سامݨے۔ ہݨ تساں جنہاں اٹھی کے آکھو چا واہ واہ، تے بندے اٹھی کھڑو ہن، تے ذاکر اڳلے تݙے تے آہدا میں مجمع اٹھا ہے۔ ایویں؟ ایویں آہدا؟ بھئی چار بندے اٹھ کے واہ واہ چا آکھن تے ذاکر خوش تھی ویندے، تے جے کوئی اٹھواں امام ٻیٹھا تے واہ۔ اٹھواں امام داد ٻیٹھا ݙیندے۔ جݙاں قصیدہ مکے تے مولا دو ݙیکھ کے آہدے، سئیں ٹھیک لکھا ڳئے؟ مولا فرمائے، چھڑا ٹھیک لکھا ڳئے؟ اور میں قلم ݙے، ایندے ݙو مصرعے میں چا لکھداں، تیݙا تے میݙا بھائی والا تھی ویسی۔ اچھا، جیڑھے اڄاں تک نیوے ٻولے، اللہ دے ناں تے ݙساؤ، آ پئے وے یا تہاکوں چا کے ٻلہا ڳئے؟ ہک بندہ ہوندے نا بھئی ٻیا ٻلہا ویندے جو میں مجبور۔ توجہ ہے؟ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ میں جیڑھی چیز کتاباں چ ملدی ہے، تساں اوندے تے عمل کیتا کرو۔ ایں ہی قصیدے دی جیڑھی نیاز ملی ہے، تساں اوہا ݙتی کرو۔ قصیدے والے ہو تے ایہا ڳل ٹھیک ہے۔ ہک قصیدے دی نیاز جیڑھی مولا رضا علیہ السلام دی ݙساواں، 1000 دینار ݙتے میݙے مولا نے۔ ہݨ تساں تاں خوش ٻیٹھے پئے، 1000 روپیہ۔ اے 1000 دینار جیڑھا ہوندا ہے، 1 دینار 1 تولہ سونا ہوندا ہے۔ اے 1000 تولہ سونا میݙے مولا ݙتا ہے۔ قصیدہ نہیں، پوری مجلس چا آکھو چلو۔ ہک مجلس دا 1000 تولہ سونا۔ نہ ہووے کتاب وچ میں ضامن۔ توں کیوں آہدیں ذاکر ڈھیر گھن ڳئے؟ 1000 تولہ سونا۔ اڳوں پتہ ہے دیبل خزائی کیا آکھیا، میں نہ گھندا سائیں۔ مولا فرمائے تھوڑے ہن؟ او آکھے نہ سائیں تھوڑے نہیں، اے تساں ایویں کرو نا، ایں قصیدے دی جیڑھی نیاز ݙیوݨی ہے نا، اپݨے لباس وچوں کوئی تحفہ ݙیو چا۔ میݙے مولا نے اوکوں اپݨا چولا وی ݙتا تے فرمایا، 1000 دینار گھن ونڄ، میکوں پتہ ہے میں تیݙے آوݨ کوں ڄاݨداں تے تیݙے آوݨ والے کل کوں ڄاݨداں جے تیݙے نال کے تھیوݨی ہے۔ ایہو گھدی ونڄ، کم آسی وت۔ اے اتھوں ٹر پیا، ݙوجھی دفعہ پڑھا سی ڈاکوآں دے سامݨے۔ رستے تے ڈاکو پئے ڳئے، انہاں لٹ گھدا، نال ایندے ٻیٹھے سارے بندے ہن۔ تے او وت ڈاکو اچی جا تے ٻہہ کے تے او سامان ونڈیندے ٻیٹھے ہن۔ تے ہک ڈاکو گنگناندا ٻیٹھا ہئی نا۔ تے او ولا دیبل خزائی میں ٹرا اڳاں تے اوں تلوار کڈھی، اوں آکھیا اڳاں نہ آویں۔ اوں آکھیا نہیں نہیں، اڳاں نہ آندا۔ اے ݙسا بھئی، اے جیڑھا قصیدہ پڑھدا ٻیٹھیں، پتہ ہی اے کیندا ہے؟ آکھیا، میکوں پتہ ہے، دیبل خزائی دا ہے۔ اوکوں ݙٹھو ہویا ہئی۔ ہݨ نیٹ ہویا تو آکھیا، میں تاں روز سݨدا۔ اوں آکھیا، نہیں، میں ݙٹھو ہویا، بس ناں سݨی وداں پئی قصیدہ وݙا۔ اوں آکھیا، او دیبل خزائی میں ہاں۔ ڈاکو کوں جݙاں پتہ لڳے نا جو دیبل خزائی ایہو ہے، اتھاں اٹھی کھڑے، آہدے، بس اگر دیبل خزائی ہے تو ہݨ اتھاں ٹٻے تے لڳا، جتنا کجھ لٹی کھڑاں سارا کوں ولا ݙینداں، انہاں کول معافی منگداں، اتھاں ٹٻے تے کھڑ کے او قصیدہ تاں سݨا چا۔ تریجھی دفعہ پڑھیس قم اچ۔ تریجھی دفعہ پڑھیس قم اچ۔ اے ہک قصیدے دی نیاز کھڑا رہسن۔ اے نیاز ہے جو پورا قافلے دا لٹا ہویا سامان ول ڳیا۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے ہک قصیدہ۔ ولا قم پڑھو سئیں۔ قم اچ میں لنگھا ویندا تے لوگاں کوں پتہ لڳا، انہاں آکھیا مجلس پڑھی ونڄ جی۔ آ ڳیا جی، مجلس شروع کر ݙتی جی۔ وت جیویں انہاں دی عادت ہوندی ہے قصیدے آلیاں دی، بھئی فلاݨی جاہ تے میکوں میڈل ملا تے فلاݨی جاہ تے اتنے ملے تے۔ ہݨ کتاب وچ ایویں نہیں۔ اور یقیناً اوں ڳالھ کیتی ہوسی تاں مجمع کوں پتہ لڳا ہوسی۔ اوں ݙسا ہوسی پئی میں مولا کوں سݨائے تے مولا 1000 دینار ہی ݙتا ہے تے ہک چولے ہی ݙتا ہے۔ چولے دا ݙسا ہوسی تاں انہاں کوں پتہ لڳا ہوسی۔ چولے ہی ݙتا نے تے اڳوں بندہ آکھے، چولا کتھے ہے؟ میݙے کول ہے۔ انہاں ہک ٻئے دے کن اچ آکھے، قم توں اڳاں چولا ایں کول کونا ہوسی۔ ایندا امام ہے، ساݙا نہیں۔ مجلس پڑھیج ڳئی سئیں، ذاکر دے اڳوں ول ڳئے۔ ہݨ نہیں، اڳے ہی ول ویندے نے۔ توجہ ہے۔ بہرحال میں سارے ذاکرین کوں یہ اپیل کریساں، اپݨی عزت آپ بچاؤ۔ توجہ ہے۔ پڑھݨ دے وچ ہی کوشش۔ ہݨ میں پہلے عرض ایں واسطے کیتا، ورنہ میں اس قسم دی ڳالھ مائیک تے ݙسیندی کونا ہوندا۔ اتھاں 1 وڄے نہ مکݨی ہووے تاں میں ٻہہ تھی پواں۔ مجبوری ہے، میں ایں واسطے میں کݙاں وی اس قسم دی کوئی کوشش کریندا پئی نہ کراں۔ اور ݙوجھی ڳالھ اے ہے، مدثر عباس، مالک زندگی کرے، ایں منبر دے اتے لڑ کے اگر میں پڑھ ونڄاں تے توں رہ ونڄیں تاں میں ہر ڳیاں، توں جت ڳئیں۔ کیونکہ توں ٻہہ ڳئیں، توں میݙے غصے کوں ݙٹھے تے تیں آکھے، نہیں جی، بس ٹھیک ہے، تساں پڑھو جی۔ تے وت تیں مزار دا احترام کیتے نا۔ تے جت تاں او ڳئی ہے جیں حسین دی مزار دا احترام کیتے نا۔ اور میں آہدا رہنداں، لڑ کے پڑھݨ کولوں نہ پڑھݨ بہتر ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں، بہرحال دور بڑا اوکھا ہے، اپݨی عزت آپ بچاؤ۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، جی بسم اللہ۔ نالے ہݨ تاں اڄ دے دور وچ بانی کوں اگر تساں 4 ݙینہہ پہلے وی آکھو میں نہ آندا، تو آہدے خیر۔ کیونکہ دور ہی موبائل دور ہے، ٻیا سر، ٻیا سر، ٻیا۔ موقع تے موبائل بند کر ݙیوݨا، اے زیادتی۔ ذاکر کوں چاہیدے اے زیادتی نہ کرے۔ سݨدے پئے ہو یا نہیں؟ پہلے آکھ ݙیو کوئی مجبوری ہے، لیکن وت اس مجبوری ایں بھئی ثقلین فوت تھی ہے تے میں انہاں کوں آکھیا جی بھائی فوت تھی ڳئے۔ انہاں آکھیا تساں کل کیوں نہیں ݙسا؟ میں کہا او جو راتی 12 وڄے فوت تھئن، میں کل کیویں ݙساں؟ ایں ہوندے۔ بہرحال سب توں اوکھا کم ہے بنداں نال ڈیلنگ۔ بنداں دے نال گزارا کرݨا سب توں اوکھی ڳالھ۔ بہرحال مولا خیر کرے، ایں ذکر دے مولا آپ ضامن ہن۔ توجہ ہے یا نہیں؟ جی بسم اللہ۔ او سئیں اڳوں ولے تے انہاں آکھیا چولا کڈھ۔ انہاں چولا کھس گھدا، کھس کے گھدا، اوندے ٹکڑے چا کیتے نکے نکے، تبرکاً ہک ہک کوں چا ݙتا۔ دیبل خزائی آکھیا، مرو، مولا ݙتا میکوں، ہک ٹکڑا میکوں تاں ݙیو چا۔ بہرحال ہک ٹکڑا گھن گھر پہنچ ڳیا۔ جݙاں گھر پہنچا تاں اے جتنا مضمون ہے نا، کݙاں تفصیل نال توں میݙے پچھوں ٻاہویں تے پتہ لڳسی کتنا لمبا مضمون ہے۔ جیکوں میں بالکل منٹ اچ مکائی کھڑاں۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، جݙاں پہنچا وطن تے تو کتاب والے لکھدے ڈاکہ پئے ڳیا، ایندے گھر کوئی شے نہیں بچی، لٹیج ڳیا ہئی گھر۔ وت ایندی ہک کنیز ہئی جیندیاں اکھاں ٹھیک ہن۔ اوندے کول پچھس بھئی کئیں لٹے؟ اوں آکھیا میݙیاں تاں اکھاں ٹھیک نہیں، میکوں کیا پتہ ہے۔ کنیز دو ݙیکھ کے آہدے، علاج میں تیݙا وݙا کیتا ہے، ہر حکیم کول گھن ڳیاں تے توں ٹھیک نہیں تھئی۔ مولا رضا دے قمیض والا ٹکڑا کڈھ کے اوندی اکھیں تے پھیر کے آہدے، ہݨ ݙیہداں جو ٹھیک کیویں نہیں تھیندی۔ ڳل ختم بھئی، توجہ ہے؟ جی بسم اللہ، اکھاں ٹھیک ہو ڳئیاں۔ جݙاں لوگاں کوں پتہ لڳا جو ایکوں ملے 1000 دینار تے مولا دے رضا، مولا سرکار دے ناں والا سکہ، جیڑھی مولا دے ناں the currency رائج تھئی، اوہو 1000۔ بندے بھڄ آئے، انہاں آکھیا، بھئی مولا رضا والے ناں والا ہک سکہ ݙیندا ونڄ، اوندے بدلے 100 گھندا ونڄ۔ ہݨ ݙسا کم کتھاں پہنچ ڳئے جی؟ اے تاں ارباں تے ونڄ پوندے جی۔ ایویں قیمت سمجھ کے نہ ݙتی کر نیاز۔ جیڑھی قیمت ہوندی، او فکس ہوندی۔ جیڑھی شے دی قیمت ہے، فکس ہے۔ سونے دا کیا ریٹ ہے؟ نعوذ باللہ، نعوذ باللہ، نعوذ، میں کروڑ دفعہ آہدا پیاں نعوذ باللہ۔ سونے دا کتنا ریٹ؟ لکھ روپے۔ توں کائنات دے کہیں کونے وچ ونڄ، لکھ روپے۔ پاکستان دے جیں شہر وچ ویسیں، لکھ روپے۔ ایکوں ریٹ آہدے۔ ایہو ذاکر کتھائیں 50,000 گھندا پئے، کتھائیں 30 گھندا پئے، کتھائیں لکھ گھندا پئے۔ اے قیمت تاں نہیں نا۔ کتنے مومن جنہاں دے فری پڑھدے ہیں اساں۔ اگر کہیں کوں ایویں پتہ نہ ہووے تاں میکوں کال چا کریں تاں میں تیکوں ڈائری چا ݙکھیساں۔ اور صرف میں نہیں، اے سجاد ہے، اے تاں شیر شاہ دے نال، ذاکر سجاد حسین۔ اس میکوں آکھیا، اوں آکھیا جی، اقبال حسین شاہ بجاڑ والا اتھوں لنگھدا پیا، توں آکھے فلاں ڈیٹ میں آوݨے، ایہا ڈیٹ رکھ چا، تیکوں فری پڑھ ݙیساں۔ او خدا دے بندے، تساں اللہ تاں نہیں وے جو تہاکوں جواب ݙیوݨے بھئی اساں اے کیتی کھڑے۔ او تساں مومن ہی وے، مومن بݨ کے رہو۔ ہر بندے اپݨا جواب آپ ݙیوݨے۔ اور ایہو جیہاں ڈھیر ذاکر وی ہن تے مومن وی ہن، جنہاں کول بندہ تھوڑے پیسے وی پڑھ گھندا ہے، فری تے وی پڑھ گھندا ہے۔ اور ایہو جیہاں میں ملک وچ بانی ݙکھا سڳداں جنہاں کوں ذاکر ہتھوں ݙے کے مجلس پڑھیندے۔ جیڑھے ناراض تھی ڳئے، او شالا پکے تھی ونڄن۔ اے جیڑھیاں توں اعلان کریندا ٻیٹھیں، اے پکا ہے۔ توجہ ہے یا نہیں؟ اے جیڑھا جیڑھا اعلان کریسی، او ٹھیک ہے۔ ہݨ میں ولا میں نہ کرنا، ٹائم نہ لڳا ونڄے۔ توجہ ہے؟ جی بسم اللہ۔ کتنے دفعہ قصیدہ پڑھیس؟ چار دفعہ۔ ترے دفعہ پڑھ چکا ہے، چوتھی دفعہ۔ چوتھی دفعہ قصیدہ پڑھیس مرݨ دے بعد۔ چپ رہو بھئی، چپ رہو۔ تیکوں اڄ ہی سمجھ نہیں آئی، جئیں مرݨ دے بعد قصیدہ پڑھائے، کوئی بانی تاں وݙا ہی ہوسی۔ میکوں مولا دی قسم ہے، دیبل خزاعی، اوندا پتر ہے ناں جیندا علی ہے، علی بن دیبل خزاعی آہدے، بابے دے مرݨ دے بعد میری کوشش ہے میکوں بابا خواب وچ ملے۔ بڑے عرصے بعد میکوں بابا ملا تے سوہݨے کپڑے پائی ودا ہئی۔ میں آکھیا، بابا، اے لباس کتھوں گھدے؟ اوں آکھیا، ٻچڑا، توں تاں دفن کر کے ٹر آئیں، تعویذ قبر بند تھئے تے حسین دا نانا آ ڳئے تے میکوں آکھیس، ٻچڑے، رضا کوں سݨایا ہاوی، اوں چولا ݙتا ہئی، قبر وچ میکوں سݨاویں تاں پورا لباس ݙینا۔ اچھا، ہݨ جیڑھی ڳالھ ہے اڳلی، جیڑھا قبر دے وچ حضور دا لباس پاتی پئے، اوندا حساب کیڑھا ہے؟ عزت کیتی کرو خدا دے بندے، صرف ذاکر دی نہیں، ہر کہیں دی۔ میں کلپ بݨا کے بھیجے نیٹ دے اتے، جئیں ذاکر نال نہیں بݨدی، اوکوں سݙو ہی نہیں۔ کیا خیال ہے؟ اور اگر تساں ایں چیز تے اتفاق چا کرو نا سئیں، بھئی نامور ڈھیر نہ سݙے کرو، ݙو ترے نامور چا سݙے، ٻئے سارے علاقے والے چا سݙے، لیکن اے تہاݙا گزارا نہیں تھیندا نا، کوشش کیتی کرو بابا۔ اے سارے شبیر بابا، تو ہک بندہ ساکوں اتنے پیسے ݙے کے نسا کھڑا جی، اساں اتنے ݙتی کھڑے ہیں۔ مولا دے مسکین ذاکر ہی روٹی کھاندے پئے نو، جیندے ہی ودن۔ توں ٹھیکیدار نہیں، توں رازق نہیں۔ چلو ساکوں تاں توں کھڑا ݙینا، تے غریباں کون کھڑا ݙینا؟ اے کتنے ذاکر ہݨ اتھوں چپ کر کے ٹر ڳئے۔ ساݙے ڈرائیور کوں 5000، اوں ذاکر کوں 200 روپیہ۔ حد مکئی، تساں آپ حد مکئی کھڑے ہو، تو سݨدے پئے ہو یا نہیں؟ پر مولا تہاکوں خوش رکھے، سائیں دا صدقہ۔ چلو جیویں ہی کریندے ہو، کریندے تاں عزاداری ہی وے۔ توجہ ہے؟ دیبل خزاعی کول میݙے مولا نے مجلسیں ڈھیر پڑھائی۔ مولا رضا علیہ السلام دے مضمون دے میں ݙو مصائب پڑھدا ہوں۔ جیڑھا پہلا پڑھدا ہوں، اتھائیں مکیندا پیا۔ اتھائیں میں چار سطراں پڑھ کے میں جناب دے حوالے۔ اسے دیبل خزاعی کول میݙے آقا مجلسیں وݙیاں پڑھائی۔ ہݨ تاں نیٹ دا دور ہے، لائیو سݨ سڳدے ہو تساں۔ ہک دور ہوندا ہئی بھئی لائیو کونی چلدی مجلس۔ تاں اوں ویلے مومن میں سݨے بیٹھک تے ٻہہ کے آہدے ہوندے ہن، یار ڈھیر ݙینہہ تھی ڳئے مجلس نہیں سے سݨی۔ ہک پتو کرو کہ نہیں بستیاں کہ نہیں مجلس متاں ہووے۔ تے وت نہ ہووے تے وت آہدے ہن، یار کہیں ذاکر کوں سݙوں چا، مجلس کراؤں چا۔ میکوں مولا دی قسم ہے، کائنات وچ صرف حسین دا رووݨ ہی وی۔ جئیں رووݨ اچ سکون ہیوی۔ میں کنجوسی نہ کراں، اڳلا لفظ ہی آکھاں چا۔ اللہ دی بارگاہ اچ رووݨ، شبیر دی مظلومیت تے رووݨ۔ انہاں ݙو ہنجوں نال کوئی ہنج رلدی نہیں۔ ٻولو، ایویں ہے نا؟ جی بسم اللہ، دیبل خزائی کوں آکھاں نے، دیبل، جی سائیں، مجلس نہ پڑھاؤں۔ مولا بسم اللہ۔ ڈیٹ رکھی نے، دیبل آہدے میں ٹر پیاں۔ ذاکر دا مقام ݙیکھ، کتاب وچ نہ ہووے تاں میں مجرم۔ توں عزت نہ کریں تاں کہیں دی عزت کرݨ نال نہیں ہوندی۔ لوکاں 14 دی عزت ہی نہیں کیتی۔ میݙے 14 روندے ٹرے نی دنیا توں۔ کہیں دی عزت کرݨ نال کوئی عزت دار نہیں ہوندا، عزت دار اللہ دی طرفوں ہوندا ہے۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، لوک اگر عزت دار تے شریف بندے دی قائل ہووے، 14 روندے نہ ٹرے نا۔ دیبل خزائی آہدے، جتھاں مجلس ہئی نا، میں حویلی چ داخل تھیاں تے مولا میکوں ݙیکھ کے اٹھی کھڑے۔ وت اٹھی نہیں کھڑے، وت میݙے ٹر پئے۔ وت ٹر نہیں پئے، ایویں ٻاہیں چا ودھائی۔ ایویں ٻاہیں ودھا کے ٹردے آندے ہن۔ تے نال آہدے آندے ہن، آ او میݙی ݙاݙی بتول دا مددگار۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میکوں مولا دی قسم ہے، مظلوم دے ذاکر دا بڑا مقام ہے، عزادار دا بڑا مقام، ماتمی دا بڑا مقام ہے۔ 14 دے منݨ والا کوئی ہے، اوندی عزت ہے بھائی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، یا تے میں پہنچ ڳیا ڈیٹ۔ ہݨ اڳلی ڳل میݙی سݨ گھنو۔ اتھے ہی میں بالکل ویݨ دے قریب آندا پیاں، لیکن جملہ میں آکھی ونڄاں۔ میݙی جیڑھے بانی ٻیٹھے ہو، تساں ہی مجلس کریندے ہو جلسہ، جیڑھے ٹائم the اعلان کیتا کرو، ولا مجلس لیٹ نہ کیتی کرو۔ 9 دا اعلان ہے، فکس 9 وڄے اعوذ باللہ شروع تھی۔ اوندی وجہ کیا ہے؟ میکوں مولا دی قسم ہے، جیڑھے ویلے دا اعلان تھیوے نا، اوں ویلے شام علی آوے۔ میری سائݨ کوں انتظار نہ کرایا کر، کربلا والا کوں انتظار نہ کرایا کر، مدینے والا کوں انتظار نہ کرایا کر۔ علاقے والے آون نہ آون، جنت البقیع والی جو آ ویندی ہے۔ تساں سوہݨی ہائے کیتی ہے۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا، میں نوکر بھائی، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ دیبل آہدے ٹائم تھی ڳیا جیڑھا مولا فرمائے شروع کر مجلس۔ اے آہدے میں مولا دو ݙٹھے، مولا میں کتھاں کھڑواں؟ مولا فرمائے توں منبر تے۔ مولا میں منبر تے تے تساں؟ سائیں فرمائے میں تلے ٻہساں۔ مولا میں منبر تے تے تساں مٹی تے۔ اے آہدے مولا رضا رو پئے نا، آکھنے توں منبر تے ٻہہ، تیکوں کے پتہ اتھاں کون کون ہے ٻیٹھے۔ کئی جھئیں تے ڳئے ہیں، ایویں ساکوں آہدن سائیں اڄ فضائل گھٹ پڑھائے، اڄ رووݨ تے دل ہے۔ ایویں میکوں مولا دی قسم ہے، دیبل خزائی آہدا میں منبر تے آیاں تے اٹھویں امام آکھے، دیبل اڄ مصائب رڄ کے سݨا۔ اے آہدے میں حضور توں شروع کیتے، مسلماناں، حسین دے نانے تے کیݙا ظلم کیتے۔ اے آہدے جݙاں میں ڳل کیتی، سارے روندے پئن، تے جݙاں میں محمد دی دھی دا ناں چایا نا، اوں ویلے میݙا مولا رضا ایݙے رنن جو زمین ہلی ہے۔ اے آہدے میں آکھے کیا تھی پوویا، ہکا تاں دھی ہئی۔ بی بی تے ظلم نہ کرے نا۔ اے آہدے مسلمان دروازے تے آ ڳئے۔ مسلمان آ کے دروازے تے بھا لا ݙتی۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے او، میکوں منبر دی قسم ہے، دروازہ ڈھہے پیا۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، صرف دروازہ نہیں ڈھٹھا، انہاں چار دیواری ڈھہا چھوڑی ہے۔ جی بابا، میں نوکر، چار دیواری ڈھہا چھوڑی نے۔ مرحوم آغا حسین بکھر والے، او پڑھدے ہوندے ہن، جگر سنبھال تے میں انہاں دا جملہ پڑھاں۔ او فرمیندے ہن، چار دیواری ڈھاوݨ دے بعد وت بݨاوݨ کہیں نہیں ݙتی۔ میݙا مولا علی کپڑاں دا پردہ بݨا کے آہدے، حیا کرو تطہیر دی مالک۔ آواز آندی ہے، حیا کرو محمد دی ہکا دھی ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا۔ جی بابا، میں نوکر، جی سائیں، میں نوکر۔ غیرت آلیاں، جݙاں دروازہ ڈھٹھا ہے، بی بی سݙیندی رہی ہے تے علی نہیں آیا۔ میرے ݙیکھیں بھائی، بی بی سݙیندی رہی ہے تے میݙا مولا علی علیہ السلام نہیں آئے۔ جݙاں آپ اٹھی ہے میݙی سائݨ، ہکل مار کے آہدی ہے، دائی ام ایمن، میݙا بخت کن ڳئے۔ دائی آہدی ہے، بی بی علی کوں مسجد گھن ڳئے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھا بندہ جانی رنا جھولی ودا ہووے، جݙاں میݙی سائݨ علی کوں چھڑوایا ہے، بی بی واپس ولی ہے تے اچے ویݨ کیتے ہن۔ میݙا مولا آہدن، بتول انج کیوں پئی روندی ہے؟ بی بی آہدی ہے، میں نہ روواں تاں کون رووے؟ بی بی آہدی ہے، میکوں گھر آ کے مارنے، لیکن میکوں ایندے توں وݙا ارمان ہے۔ بی بی آہدی ہے، جیڑھے ظلم کریندے ہن، انہاں چوں کئی بندے ولا ولا میݙی عالیہ دی چادر دو ݙیہدے ہن۔ بی بی آہدی ہے، یا علی، میکوں کربلا یاد ݙیوایا نے۔ او میݙی پردہ دار دھی ہوسی، کربلا دا میدان ہوسی۔ جی بابا، میں نوکر مکئی کھڑا بھائی۔ اے آہدے، ایندے بعد میں علی علیہ السلام دی ضرب پڑھی۔ اے آہدے، اوندے بعد میں پڑھا امام حسن دے جنازے تے مسلماناں تیر مارے۔ جی بابا، میں نوکر، جݙاں جنازے تے تیر لڳن، دعا منگی کرو، شالا کہیں گھر دا ماݨ نہ مکے۔ اگر ماݨ مک ونڄے، گھر مک ویندا ہے۔ اینوں جنازے تے تیر لڳے۔ اینوں میݙا علماں والا آہدے، جلدی کرو سجاد، جنازہ سنبھالو، میں آ ویندا۔ سدھا جنت البقیع ونڄ کے بی بی the مزار تے جھݨ پئی ہے۔ ہکل مار کے آہدے، بی بی، دعا کیوں منگی ہاوی؟ او مائی، جیندا ہوواں، تیݙے پتر دے جنازے تے تیر پئے لڳدے۔ جی بابا، میں نوکر، بس ڳل ختم بھائی۔ اے آہدے، اتوں میں پڑھا، ہک دے جنازے تے تیر، ٻئے دا تیراں تے جنازہ، مکئی کھڑا بھائی۔ اے آہدے، میں شبیر دی غربت پڑھی، بھیݨیں در تے ݙیہدیاں رہیاں۔ اے آہدے، اوندے بعد میں شام غریباں پڑھی، اوندے بعد میں زیور پڑھے، امام سجاد دی قید پڑھی، چن میرے ݙیکھیں مکیندا پیاں۔ اے آہدے، اوندے بعد باقر العلوم دی میں قید پڑھی، جملہ آکھاں چا اتھائیں، اتھائیں آکھاں چا، میݙے مولا دے مصائب گھٹ پڑھیندا ہے۔ باقر العلوم شام دے بازار وچ جݙاں گزرݨ لڳے ہن، ہک وقت ایہو جیہاں باقر العلوم آہدے، بابا، اپݨے رت رووݨ دا واسطہ ای، میکوں کنڈ تے چا۔ میݙا امام آہدے، کیویں چاواں، ݙیکھ تاں سہی، پتھر پئے وسدے ہن۔ باقر العلوم آہدے، بابا، میں ایں واسطے آہداں، میکوں کنڈ تے چا۔ جتنی دیر میں تیݙی کنڈ تے رہساں، پتھر میکوں لڳدے۔ باز آہدی ہے، مر ویندا پتر جیندی اکھیں دے ݙیہدے کوئی پیو کوں مارے۔ باز آہدی ہے، میں کجھ نہیں کر سڳدا، او میݙا قیدی بابا۔ جی بابا، میں نوکر، آخری ویݨ۔ اے آہدے، اوندے بعد چھیویں امام دی شہادت پڑھی۔ اے آہدے، وت ستویں امام دی شہادت، اتھائیں مکیندا پیاں۔ ستویں امام دی شہادت پڑھی۔ اے آہدے، جݙاں میں اے جملہ آکھے، 19 پتر ہن تے جنازہ مزدوراں چائے۔ میرے ݙیکھیں بھائی، مکیندا پیاں۔ 19 پتر ہن تے جنازہ مزدوراں چایا ہے۔ ترے ݙیہاڑے جنازہ پل بغداد تے پیا رہے۔ دیبل خزاعی آہدے، اتھائیں آ کے میں مکا ݙتا ہے۔ میں بس کر ڳیاں، اتھائیں مکیندا پیاں۔ اے آہدے، میکوں مولا آکھے اڳاں پڑھ۔ میں آکھے، مولا اڳاں کے پڑھاں، میں تاں اتنے تک ݙکھ تہاݙے ڄاݨداں، تیݙے بابے تک ڄاݨداں۔ اے آہدے، مولا نے اپݨی جیب چ کاغذ کڈھے، فرمائے، جو نہیں ڄاݨدا تاں وتی کوں ݙیکھ کے پڑھ۔ اے آہدے، میں پڑھݨا شروع کیتا ہے، بتول دا پتر ہوسی، وطن نہ ہوسی، پردیس ہوسی، جیکوں زہر مل ویسی، جیندے ہتھ پیر بݨاوݨ والا کوئی نہ ہوسی، جیندیاں بھیݨیں کول نہ ہوسن، ہتھ ٻنھ کے آہدے، مولا، اے کون ہے؟ سید آہدے، تیکوں نہیں پتہ، میں غریب دا مضمون ہے۔ اڄاں اے جملے مکدے پئے ہن، قنات دے اندر ہک ٻڈھڑی دوڑدی آئی ہے، ہکل مار کے آہدی ہے، رضا ذاکر کوں آکھ بس کر ونڄے۔ او جیڑھے ٹائم دے تیݙے ݙکھ پڑھے سکوں مالی جھڑ پئی۔ آہدی ہے، ہائے او میݙا مسافر بھرا۔